خويا الماتش كتشوف فيه الماتش خويا اليوم؟ الماتش الحمد لله الدراري كانوا رجال، كنا رجال تحامين وسط التيران وربي تيسهل. ملي تيكون القلب على القلب ربي تيكمل وتيسهل والحمد لله. وكنهنيو المكونات كامله ديال الحسنيه بهذا الفوز، وان شاء الله مزيد من التألق رفقة الاخ شويكا حميد. برافو الرجوله، بيان الرجال برافو الرجال. انا هداف الفريق الرجوله برافو. معنا هداف الفريق صراحه. يعني جلال الداودي تيقدم واحد المستوى كبير، يعني نتنبؤوا له واحد المسار ان شاء الله يمشي للاحتراف لما لا. فالحمد لله. كيفاش شفتي الماتش اليوم وانت كنتي مسجل الهدف ديال الانتصار اليوم؟ بسم الله الرحمن الرحيم. كما تجوز علينا المقابله ما كانت سهله، وانا ولا نقابلوا كل شيء كنحيي هاد الرجال هادو دور واحد بواحد. هاد الرجال هذا من واحد من اتيال زيد كاع الرجال. كان انه ستاف ميديكال سي عزيز اللي عنده الدور كامل الشيء. زيد الدور مازال شويه مرقه. المهم جبنا نتائج ايجابيه، وهذا نداء الجماهير السوسيه. يعني الفريق غادي في سكه مزيانه والجمهور فينا هو.
يعني بغينا المقابله مزيان ان شاء الله يكون تيران عامر على الامثال على الاخير باش تكون واحد الطبق كروي مزيان ونمتعوا الجماهير السوسيه ان شاء الله. صراحة كانت مباراة صعيبة، كنا عارفين بأنه الخصم حتى هو بحالنا انتعش في الدورات الأخيرة، حققنا نتائج إيجابية، فبغينا على أننا نرتقي شيئا ما في سبورة الترتيب ونحاولوا ان شاء الله هاد المباريات ديال الذهاب ننهيوهم بواحد ديال السلسله بنتائج ايجابيه باش ان شاء الله نستعدوا بما فيه كفايه للمرحله الثانيه اللي نحاولوا ان شاء الله على اننا نتسلقوا المراتب ونهديوا للجمهور ان شاء الله ديالنا واحد الرتبه اللي كتشرفهم واللي كيتمناوها. فكنطلب منهم على انهم يجيو للملعب رغم الاحتجاجات ديالهم، كنتمناو على انهم يجيو للملعب ويساندوا اللاعبين لانهم محتاجين لهم ومستعدين على انهم يقدموا عطاء افضل ان شاء الله. شكرا. فكنشكروا هاد الجماهير اللي تنقلت صراحه من اكادير لتطوان رغم بعد المسافه ورغم القله ديالهم، فاحنا عارفين بان اكادير عندهم جمهور اللي هو كبير، كنتمنوا ان شاء الله على اننا نشوفوه في المدرجات. فكنبغي نشكر الناس على التضحيه ديالهم والمسانده ديالهم، وحنا راحنا دائما كنلعبوا من اجلهم ان شاء الله، شريطه انهم ان شاء الله يوصلوا الدعم ديالنا. شكرا. Avec nous, Keita, il a fait un grand match. Comment tu as vu le match? Ouais, bon, c'était un match compliqué, mais les 3 points sont là. Donc on va continuer à travailler, on va continuer à s'améliorer. Donc le trajet est long d'abord. Donc vraiment, je remercie tous les coéquipiers et le staff technique et la population de Agadir. Vraiment, je suis vraiment content de rapporter les 3 points à l'extérieur. Un mot pour les spectateurs. Bon, je salue tous les spectateurs d'Agadir et je suis fier d'eux. C'est tout. Merci beaucoup. Merci. فيما يخص le fait de relater les péripéties du match et puis les détails stratégiques ou tactiques du match, je tiens à féliciter mon collègue Lobera pour le travail qu'il est en train de faire au sein du MAT. C'est un encadreur et c'est un coach qui a fait ses preuves. Donc Dieu merci كنبغي نفتخر بجميع الفعاليات ديال المغرب التطواني، لا مدرب ولا ستاف تكنيك ستاف ميديكال لاعبين، كنعرف هذا بيتي راني دوزت فيه وكنعرفوا الرئيس النادي وكذلك المسؤولين عليه. ولو ماتش il était très difficile. Le match عرفناه ما يكونش avec un score fleuve, c'est surtout dans un terrain pareil. ما نقولوش حنا دائما les 22 acteurs ils sont sur l'aire de jeu. Donc tu peux pas dire بأنه le terrain il est soi-disant un élément positif pour une équipe et un handicap pour l'autre. Non, c'est vrai de s'entraîner au quotidien sur un terrain synthétique, c'est un petit avantage au maths, mais ما احنا ما نتخباوش في هذه الامور لا. الواحد يتلعب في المكان. Donc Dieu merci. C'est vrai, c'est la stratégie arrêtée qui a départagé les deux équipes, mais toujours est-il que je tiens à féliciter mes joueurs. Pourquoi? Parce qu'ils se sont acharnés, ils se sont appliqués tactiquement de manière très rigoureuse, et la chose qui a minimisé un peu les assauts du mat. Et puis vous avez vu que ما كانوش فرص واضحة بتاتا العيان comme ça. Donc Dieu merci, je tiens encore à féliciter les 22 acteurs, non pas seulement mon équipe, mais أنا كنوضع سؤال اللي هو في نفسه جواب. Quelle est notre fonction? حنا comme un head coach, moi, c'est de contrecarrer l'adversaire, quel qu'il soit, en faisant une étude au préalable de ses qualités d'ailleurs, et puis on court derrière 2 lièvres à la fois. كنجريو مورا جوج الارانب وانه ديفاسي لي لاكون اللي هما نوتابل اللي هما باينين و بلوزيبل au sein de notre équipe au fil des jours, et puis renforcer si on peut et même perfectionner si on peut, je peux le dire, les qualités, que ce soit individuelles ou collectives de notre équipe. C'est ce qui fait. Donc Dieu merci, au fil du temps on s'aperçoit que l'équipe s'améliore au niveau de, je dis pas la défense, parce que la défense c'est faux. Quand on encaisse, on dit que les défenseurs sont faibles, c'est faux. Parfois on défend, il faut tout le monde défend, tout un système qui défend. Parfois un élément de milieu de terrain, en attaquant, il fait des erreurs et tu encaisses, c'est pas le défenseur. Donc c'est comme ça qu'on a au fil du temps de travail, on a essayé de parfaire ce tendon d'Achille qu'on avait, et puis en entretenant toujours notre qualité de l'offensif, parce que s'il y avait un autre terrain, s'il y avait... أنا كنت كنتمنى بكل صدق على أنه
المقابله تكون 4-3 ولا 5-4 ولا شي حاجه. ليسونسيال اون ايكيب كي ديفيت اون ايكيب فيكتوريوز ولا لا باريتي. انا جو ديتيست داك لي 0-0 جو لي ديتيست سي ما فيلوزوفي. ميرسي بور فوتر كيسيون. التتبع ديالك بشكل دقيق على المسار ديال اللاعبين حسن سي قدير وكذلك حتى لي جون كي ايفوليو au sein du club. Donc Jdabbar, vous avez dit que c'est un buteur de l'équipe junior. عندنا لاعبين اخرين اللي هما كانوا دائما كيكونوا مع شاك ماتش عنده لا فيزيونومي ديالو، شاك ماتش عنده المعطيات ديالو، ولاعبين اللي ماشي غير بعبات انك كتجيبو ولا لو فيت qu'il est dans l'effectif, il s'entraîne avec l'équipe première. Et puis tu sais la concurrence rude au niveau de poste. C'est très difficile qu'un jeune, quand tu le mets dans le bain des moments difficiles, tu peux le griller. لأنه ماشي باكك بالعبات على أن شفنا أوك خدا الرسمية ديالو، شفنا البركاوي اللي من بين الهدافين البطولة هذاك. دونك أجدبار مازال عنده متسع من الوقت باش أنه إن شاء الله في الوقت المناسب غادي يكون يقول الكلمة ديالو. وكان معنا السنة الماضية بعدا، السنة الماضية كان في l'effectif, il était sur le banc de touche à 2-3 reprises. On a un jeune qui a joué même un match titulaire اللي هو مورسلي، c'est un international cadet في الجونيور. اليوم ما كانش لأنه كانوا معطيات أخرى تكتيكية. كنعتقد على أنه كنبغي أولا نهنئكم مرة ثانية على أنكم التتبع ديالكم الدقيق هذه هي يعني الخاصية ديال واحد صحفي متميز، فشكرا لكم على هذا السؤال الوجيه.